سارے مل کے عبادت سمجھ کے، واجب سمجھ کے، 12ویں آقا دی آمد و سلامتی واسطے بلند تر صلوات۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ کھلے دل نال صلوات پڑھو۔ دو میت جہان تے دفن نہیں ہوئے۔ مرحبا، مرحبا۔ صدقے۔ اے تہاڈے اتے عطا ہے میری سین دی۔ کوئی دیر نہیں لگی، دکھی جیہا وین شروع کیتا ہے۔ ہنج جانے تے شام دی تھکی ہوئی سین جانے۔ جیہڑے قدیمی عزادار بیٹھے ہو، میں لفظ شروع کیتا ہے، دو میت جہان تے دفن نہیں ہوئے۔ ہن وارثاں میت چھپائے، کیہڑے پہلا میت حسین دی ماں دا ہے، وہ دتا رات دے وقت۔ مرحبا، مرحبا۔ یا سید، شالا جوانیاں مانو۔ انہاں بزرگاں دی زندگی ہووے، پہلا میت حسین دی ماں دا ہے، وہ دتا رات دے وقت لکا۔ صدقے جاواں، صدقے جاواں، میں چہریاں دی زیارت کر رہیا۔ بزرگ بھی بیٹھے، جوان بھی بیٹھے۔ جتنے بزرگ بیٹھے ہو، جتنے جوان بیٹھے ہو، بابا جی، یہ لفظ میں ایک مقام تے آکھے، ایک جوان ماتمی بیٹھے ہیں، مینوں آہدن، علی احمد گل واضح کر کے سنا۔ میں کہیا، میرا بھائی، تساں دسو میں کیویں پڑھاں؟ انہاں آکھیا، پوری دنیا نوں انج واضح کر کے سنا، پہلا میت رسول دی دھی دا ہے۔ یا سیدا، تہاڈے مذہب وچ ماتم جائے۔ صدقے جاواں، پہلا میت رسول دی دھی دا ہے، وہ دتا رات دے وقت لکائے۔ جنہاں روونا اے، او دوجے میت نوں چا کے شام دے وچ۔ پیو پتراں دی وہائے، گل تاں ماتم آلی اے ہوئی اے دادی وانگوں۔ آیا دفن سکینہ دتی قبر سجا۔ یا سیدا، یا سیدا۔ جی بابا۔ جی، جی، جی نوکر ہاں۔ جی نوکر ہاں۔ عزادار دا نوکر ہاں۔ ہوئی اے دادی وانگوں۔ آیا دفن سکینہ دتی قبر سجا۔ چلو، ایک جملہ پڑھدا۔ بابا جی، ایک وین ہے، جس تے عزاداراں نوں بے وس ماتم کریندے ڈٹھے۔ شالا میں سمجھا لواں، عزادار برداشت کر لون۔ بھائی جان، میں دو جنازیاں دا ذکر کیتا ہے۔ دو جنازے، قدیمی عزادار بیٹھے ہوئے، ایک 18 سالاں دی ضعیفہ ہے۔ یا سیدہ، جیہڑے ماتمی بیٹھے ہو، دوسری 4 سالاں دی بڈھڑی ہے، بڑا دکھی وین ہے۔ امام سجاد نے بھین دی قبر بنائی ہے، اللہ جانے کیہڑی مجبوری بنی ہے، قبر دا نشان مٹا چھوڑے۔ جداں زندان چ آئے نا، علی حسین دی آواز آئی ہے، سجاد، بھین نو کیویں دفنایا؟ عالیہ نے سوال کیتا، امام دی رت ودھ پئی ہے۔ رت روک کے آہدے نے، جیویں قیدن ہائی اوویں دفن کیتی۔ او زنجیر لہا نہیں سگیا۔ رت رو کے آہدن، میڈے ہتھ پابند ہن کڑیاں وچ، ہتھ پیر بن۔ ماتم کرو نا حسین دی دھی دی غربت۔ جی۔ اچھا۔ تساں بزرگو، چاچا، بزرگو، تہاڈی چٹی داڑھی ہے۔ چلو حکم کر رہے ہو، پھر ایک جملہ سنے نا۔ جتنے سید بیٹھے ہو، ہتھ بدھی کھڑا، دل دکھے مینوں معاف کر دیسو۔ عالی حسین دی آواز آئی ہے، سجاد بچڑا، جے بھین نو زنجیراں نال دفنایا ای، وت اللہ دے ناں تے دسا، جداں بھین نو دفن کیتا ای، تیری بھین بھی کوئی گل کیتی آئی یا کوئی نہ؟ رت رونے میرے امام، رت رو کے آہدے، پھوپھی اماں، میری بھین ہے، کوئی نہ آکھیا جو زنجیر لہا۔ بی بی آہدی ہے، وت معصومہ کیا آکھیا آئی؟ رت رو کے آہدے، جداں قبر بنائی آئی، قبر ہل گئی آئی، آواز آئی آئی، سجاد بھرا، قبر دا نشان مٹا جا۔ میں پچھیا آئی، قبر دا نشان کیوں مٹاواں؟ قبر چوں آواز آئی آئی، متاں نازیاں والے ہائے آ جا۔ او تو آپ نشان مٹائی۔ آہدی آئی، ہاں، ڈری ہوئی شمر دیاں جھڑکاں۔ پاک سیدہ تہاڈے آنسو قبول فرما۔ مالک اس ذکر دا صدقہ، اس صف ماتم بچھائی قبول فرما۔ بانیان دے جملہ مرحومین، حاضرین دے جملہ مرحومین دے مالک درجات بلند فرما۔ جتنے عزت والے عزادار بزرگان اور جوانان تشریف فرما ہن، مالک تمام دیاں زندگیاں دراز فرما۔ اپنے گھر بار دے کم چھوڑ کے، اپنا آرام چھوڑ کے صف عزا تے تشریف فرما ہن۔ مالک تمام دے گھراں نو ہر دکھ پریشانی تو محفوظ فرما۔ جیہڑی دعا ساڈے ساہ ساہ نال ہونی چاہیدی ہے، او دعا منگن لگا۔ مالک اس ذکر دا صدقہ، اس ذکر دے وارث، خون حسین دے وارث، امام زمان سرکار دا جلد ظہور فرما۔ بادشاہ تشریف لے آون، مشکل کشا دا مشکل کشا بیٹا، ساڈیاں مشکلاں آسان فرما۔ الہی آمین۔ اکھیں پوچھ کے سائیاں دی ذات تے صلوات پڑھو۔ جویں وارث سننے میں مل کے سوہنی تے بلند صلوات۔ نبیاں دے سردار دا فرمان، الفاطمۃ بضعۃ منی وسیدۃ نساء العالمین۔ بلند صلوات پڑھو۔ بابا جی دا حکم، طویل سفر کر کے حاضر ہویا، مسلسل بغیر آرام کیتے۔ سید بادشاہ مالک زندگیاں دراز فرماون۔ اور جو حکم ہے بانیان دا، اسے حوالے میں بسم اللہ، مولا دے مداح خوان ہن جی، مالک زندگی دراز فرماون۔ جو حکم ہے بانیان دا، اسے حوالے نال گفتگو کرنا چاہنا۔ فضائل دی نوکری دی ابتدا اچ پاک مخدومہ سین دی شان سناونا چاہنا۔ سیدہ طاہرہ، عابدہ، کاملہ، راضیہ، مرضیہ، شفیعہ روز جزا۔ پاک مخدومہ سین۔ میری اوقات، میری حیثیت نہیں کہ اس پاک بی بی دی عظمت پیش کراں۔ میں اپنے شعور مطابق بی بی دی شان سنانی ہے۔ چار مصرعے پڑھدا، پوریاں چار لائناں تے بے شک توجہ نہ کرو۔ پہلی لائن تے ہر عزادار دی توجہ چاہنا۔ مینوں یقین ہے میرے لفظ ضائع نہ ہوسن۔ کون پاک سیدہ جہان بھر کی دعائیں قبول کرتی ہیں؟ مرحبا، مرحبا، مرحبا۔ تہاڈے اٹھے ہتھ میرے واسطے دعا ہیں جی۔ مرحبا جی، مالک سلامت رکھیں جی۔ جہان بھر کی دعائیں قبول کرتی ہیں۔ بابا جی، کیونکہ بھائی دا حکم ہے، اس وجہ تو یہ عنوان شروع کر کھڑا۔ پہلی لائن تے اتنی دعا ہو گئی ہے، لیکن اگلی لائن اس نالوں زیادہ قیمتی ہے۔ مینوں یقین ہے مزید دعا مل جائے گی۔ جہان بھر کی دعائیں قبول کرتی ہیں۔ لفظ تو اگلا بھی قیمتی ہے، یہ گھر میں رہ کے بھی کار رسول کرتی ہے۔ مرحبا، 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 مرحبا جی، زندگیاں دراز ہون جی، مالک سلامت رکھن۔ چلو جی، ہن ہاتھ ٹھر جائے گا۔ جہان بھر کی دعائیں قبول کرتی ہیں، یہ گھر میں رہ کے بھی کار رسول کرتی ہیں۔ علی محافظ سلطان انبیاء ہے، مگر علی ولی کی حفاظت بتول کرتی ہے۔ مرحبا۔ ماشاءاللہ۔ دنیا دراز ہوون جی۔ چلو، ایک نعرہ بزرگاں لوایا تے ایک جوان بھائی لوا دیتا۔ ماشاءاللہ۔ چلو، ماشاءاللہ، نعرے بھی لگ گئے، داد بھی مل گئی، دعا بھی ہو گئی، تائید وچ ہتھ بھی بلند ہو گئے، عزاداراں دے چہرے بھی کھل گئے۔ سناواں پاک بی بی دی شان؟ دیو اجازت۔ منزل ودھاواں، دعاواں ودھاسو۔ چلو پھر لفظ تہاڈے حوالے کر رہے ہاں۔ پہلی لائن تے پھر توجہ چاہنا، پیش پاک سیدہ دی شان کر رہے ہاں۔ کون پاک سیدہ؟ جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو۔ ہاں۔ بابا جی، جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو، آنکھ کھولے تو تلاوت بھی مصلے پر ہو۔ پورے ملک دے چہرے ویکھ رہی ہاں، تہاڈا علاقہ ویسے بھی عزاداری دے حوالے نال کمال علاقہ ہے۔ اہل کشمیر تشریف فرما ہو اور پورے ملک دے چہرے بھی تشریف فرما ہیں۔ میں چہریاں دی زیارت کر رہا ہاں۔ چوتھی لائن تے یقین ہے، مینوں لائن مکمل کرن دی بھی ضرورت نہ پوسی، داد بھی مل جاسی، دعا بھی مل جاسی، نعرہ بھی لگ جاسی۔ بات ایسی کرن لگا، جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو، آنکھ کھولے تو تلاوت بھی مصلے پر ہو، ہم تو کہتے ہیں بتول اس کو فقہ میں لوگو، جس کے بچوں کی ولادت بھی مصلے۔ سارے ہتھ اچے بولو، حیدری۔ بسم اللہ جی۔ بسم اللہ کرا۔ ہم تو کہتے ہیں بتول اس کو فقہ میں لوگو، جس کے بچوں کی ولادت بھی۔ اور انجے بات نہیں کیتی۔ 15 رمضان آمد ہے میرے مولا حسن دی۔ ظہر اور عصر دے درمیان آمد دا وقت ہے۔ پاک منبر تے کھڑا، ذمہ دار ذاکر ہاں۔ مینوں منبر دی قسم ہے، میرے بادشاہ دی آمد ہوئی ہے، پاک سین دا نہ روزہ قضا ہوئے، نہ نماز قضا ہوئے۔ اجے کچھ بندے تائید تو رہ گئے نے، ایک جملہ ہور آکھ دینا، میں کہ 15 رمضان آمد ہے، ظہر اور عصر دے درمیان آمد دا وقت ہے، میرے بادشاہ دی آمد ہوئی ہے، پاک سین دا نہ روزہ قضا ہوئے، نہ نماز قضا ہوئی ہے۔ بھرپور تائید چاہنا، جتنے عزادار بیٹھے ہو، ایک جملہ ہور آکھ دینا، منبر دی قسم ہے، مجلس دی قسم ہے، ذکر دی قسم ہے، میرے بادشاہ دی آمد ہوئی ہے، نہ ماں دا روزہ قضا ہوئے، نہ پتر دا روزہ قضا۔ بڑی کیا بات ہے، بڑی کیا بات ہے جی۔ عزاداراں دیاں دعاواں نال، سادات دیاں دعاواں نال تیسری پشتی چوں مولا دا مداح خوان۔ گفتگو کردا رہساں، لمبی ہو جاسی۔ اک جملہ ہور آکھداں اور اس تے اپنی قسمت آزمانا۔ پھر بھائی دے حکم دی تعمیل وچ پہلا قصیدہ پڑھنا۔ ذرا اپنی قسمت آزماویے، اک دھیمے لہجے نال جملہ آکھیے، دیکھیے دعا کتنی ملدی ہے، لیکن اس جملے چ وزن اتنا ہے کہ دعا ہمیشہ بلند لہجے نال صحیح زیادہ مل جاندی ہے۔ بات ایسی کرن لگا، اللہ دی کائنات وچ واحد روزہ دار ہن میرے مولا حسن، جنہاں سحری توحید کول کیتی، افطاری زبان رسالت تو کیتی۔ آہا۔ مرحبا جی، مرحبا جی، مرحبا۔ زندگیاں دراز ہو، دعا فرمانا جی۔ جیوو پے، تساں جیوو، مالک سلام۔ اک نظم دا حکم ہے پاک مخدومہ سین دی شان دی، اور اس نظم تے پورے ملک وچ بے حد دعاواں ملیاں نے۔ تہاڈی اجازت ہوئے تو حکم دی تعمیل وچ پڑھیے جی۔ پچھلے احباب دی بھی اجازت ہے، سناویے پیاری جی نظم۔ ہے وہ رتبہ فاطمہ کا، ہے وہ عظمت فاطمہ کی ہے۔ زندگیاں، زندگیاں، وہ رتبہ فاطمہ کا ہے، وہ عظمت فاطمہ کی ہے، وہ رتبہ فاطمہ کا ہے، وہ عظمت فاطمہ کی ہے۔ زندگیاں، زندگیاں دراز ہون، مالک سلامت رکھن۔ حکم اتنے زیادہ ہو گئے نے، وقت بھی میرے سامنے، نان سٹاپ پڑھنا چاہنا۔ ٹھیک ہے جی، وہ رتبہ فاطمہ کا ہے، وہ عظمت فاطمہ کی ہے۔ کوشش کرداں ثانی شعر سمجھا لواں۔ اگر میں ثانی شعر سمجھا لیا، میرا اتھے آن دا مقصد پورا ہو جاسی۔ اس طرح پھر پڑھداں ثانی شعر تے پوری توجہ ہوئے۔ وہ رتبہ فاطمہ کا ہے، وہ عظمت فاطمہ کی ہے، وہ رتبہ فاطمہ کا ہے، وہ عظمت فاطمہ کی ہے۔ جہاں سارا خدا کا ہے، حکومت فاطمہ۔ زندہ باد، زندہ باد۔ جی، جی، دعا۔ زندگیاں، زندگیاں جی۔ تہاڈی کیا بات ہے، دو ہتھاں نال سلام کر رہے ہیں جی، تہاڈے معیار نوں سلام ہے۔ چلو پھر اک شعر پڑھن تے دل بڑے کھڑے۔ ٹھیک ہے جی، وہ رتبہ فاطمہ کا ہے، وہ عظمت فاطمہ کی ہے، جہاں سارا خدا کا ہے، حکومت فاطمہ کی ہے۔ بغیر تشریح دے پڑھاں؟ دیو اجازت، بغیر تشریح دے پڑھ دیواں۔ چلو اک تحفہ بھیج رہے ہیں، تحفہ وصول کرنے۔ زمانہ بیک قرآن کو بھلا پھیرتا ہے خود کاری۔ زمانہ بیک قرآن کو بھلا پھیرتا ہے خود کاری، مگر قرآن کے ہونٹوں پر تلاوت فاطمہ۔ جی وہ زندگیاں ہون۔ زندگیاں، مالک سلامت رکھن۔ چلو نعرے لگ جاون، داد مل جاوے، ذاکر ڈھیر سارا مطمئن ہو جاندے، پھر انعام بھی مل جاوے، مزید مطمئن ہو جاندے۔ اگلا شعر میں تھوڑا رک کے پڑھن لگا۔ ٹھیک ہے جی، اور تشریح پھر بھی نہیں کردا، لیکن اک لائن پڑھن لگا، اور لائن پڑھ کے میں رک جاونے، رک کے میں چہریاں دی زیارت کرنی ہے، بھئی عزادار عنوان تک پہنچے نیں یا نہیں۔ بھائی شیعہ پہلے ہی پہنچے ہوئے ہوندے نے۔ ٹھیک ہے جی، نہ بھی پہنچے، میں بعد وچ شعر مکمل کر دیساں۔ میں کائنات دی قیمت دی سطر تہاڈے حوالے کر رہیا ہاں۔ نبی بھی ہے، علی بھی ہے، سخی حسنین بھی، لیکن سر جی، کمال ہے بھائی، کمال ہے۔ تساں شمیار تے تائید کیتی، نبی بھی ہیں، علی بھی ہیں، سخی حسنین بھی، لیکن عظمت فاطمہ کی ہے، حکومت فاطمہ کی ہے، تلاوت فاطمہ کی ہے۔ جڑے پہنچ گئے انہاں ہتھ بلند کر دتے، جڑے نہیں پہنچے انہاں نال شامل کرن لگا۔ نبی بھی ہے، علی بھی ہے، سخی حسنین بھی، لیکن کسا کی بزم میں دیکھو صدارت فاطمہ۔ جی وہ جی وہ تہاڈیاں زندگیاں۔ بسم اللہ، مالک سلامت۔ جس شعر دی وجہ توں مینوں اس نظم دا حکم ہویا، اور میں سمجھدا یہ شعر میری بخشش واسطے کافی ہے۔ ٹھیک ہے جی۔ اور ایک گل ہوندی ہے نا، یہ شعر سن کے دا لطف پورا سال راسی۔ کردے نا لوگ گل۔ میرا دل آدھے پورا سال نہیں، اگر توجہ ہی اس دا سرور پوری زندگی راسی۔ ٹھیک ہے جی۔ اور میں مکمل شعر بعد ہی پڑھساں، پہلے تہاڈا تے اپنا عقیدہ پڑھن لگا۔ اور عقیدے دی لائن تے داد دیو نہ دیو، تہاڈی مرضی۔ اگر عقیدہ میرے نال میچ کرے، فقط اچا کے تائید کر دیوے ہیں، میں تہاڈا تے اپنا عقیدہ پیش کر رہیا ہاں۔ زمین و آسماں میں جو بھی ہے سب کچھ محمد کا۔ جی، زمین و آسماں میں جو بھی ہے سب کچھ محمد کا۔ جی، اس توں کوئی انکار کر سکدا ہے؟ اس بادشاہ دی نعلین دے صدقے پوری کائنات بنی۔ جی، انجے گل ہے نا؟ اور میں انجے نہیں آکھیا، اس شعر دا سرور پوری زندگی راسی۔ سن کے فیصلہ کرسو، میرے حق کی دعا کرسو۔ عظمت فاطمہ کی ہے، حکومت فاطمہ کی ہے، تلاوت فاطمہ کی ہے، صدارت فاطمہ کی ہے۔ میں شعر تہاڈے حوالے کر رہیا ہاں۔ زمین و آسماں میں جو بھی ہے سب کچھ محمد کا، تو پھر کیا پوچھتے ہو کیا وراثت فاطمہ؟ بسم اللہ۔ اچھا، نوکراں، مینوں یہ شعر لکھ واری آکھو، میں لکھ واری پڑھدا رہواں، پوری دنیا نوں آکھ رہیا۔ زمین آسماں میں جو بھی ہے سب کچھ محمد کا، تو پھر کیا پوچھتے ہو کیا وراثت فاطمہ کی ہے؟ جی وہ ذاکری اور شاعری اصول ہے، ذاکر ایک شعر پڑھے، دوسرا تاں پڑھ دے، پہلے نالوں وزن وچ بلند ہو۔ اس طرح ہی ہے، میں ترے اشعار پڑھے، تساں کمال دعا فرمائی، آکھو تو منزل ہور ودھاواں۔ جی اجازت ہے، دعاواں ودھاسو، لیکن اگلے شعر تاں پڑھنے، تساں ساریاں دا ساتھ ہووے تاں۔ ساتھ ہے جی؟ ایک دو بندے رہ گئے، انہاں دا ساتھ بھی چاہیے۔ ٹھیک ہے جی، او ذاکر ذاکر نہیں ہوندا جس دی ہر بندے دے چہرے تے نگاہ نہ ہوئے۔ میں تے عزاداراں دیاں دعاواں نال تیسری پشت چ مولا دا مداح خواں۔ ٹھیک ہے جی، مینوں تہاڈے ساتھ دی ضرورت ہے۔ اگر تہاڈا ساتھ میرے نال ہے، پوری دنیا نوں ایک پیغام دیواں۔ ٹھیک ہے جی، تہاڈا ساتھ میرے نال ہوئے، میں تہاڈی طرفوں، اپنی طرفوں پوری دنیا نوں پیغام دے رہی ہاں۔ نبی کی ایک کے بدلے بنا لے لاکھ تو دختر۔ میں تہاڈا ساتھ منگیا ہے نا۔ میں تہاڈا ساتھ منگیا ہے۔ اسے گل تے میں تہاڈا ساتھ منگیا ہے۔ لڑائی تے کرنی نہیں، دلیل دی گل کرنی ہے۔ اگر شاعری ویکھی جاوے، سارے لفظ اس شعر وچ فٹ آندے نے۔ نبی کی ایک کے بدلے بنا لے لاکھ تو دختر، مگر یاد رکھ عظمت فاطمہ کی ہے۔ حکومت فاطمہ کی ہے، تلاوت فاطمہ کی ہے، صدارت فاطمہ کی ہے، وراثت فاطمہ کی ہے۔ میں تساں ساریاں دا ساتھ منگے، تہاڈا ساتھ میرے نال ہوئے۔ میں تہاڈی طرفوں، اپنی طرفوں پوری دنیا نوں پیغام دے رہی ہاں۔ نبی کی ایک کے بدلے بنا لے لاکھ تو دختر، مگر تطہیر کہتی ہے طہارت فاطمہ۔ تہاڈی کیا بات ہے؟ جیوو پے۔ مالک سلامت رکھن جی۔ عزادار وسدے رہن، عزاداراں دے ویڑے وسدے۔ ایک حکم دی میں اور تعمیل کرساں، پھر جدوں بھی حاضری ہوئی، پھر باقی حکماں دی پھر تعمیل کرسی ہے کہ وقت نوں بھی ویکھنا ہے، میرا بھی سفر ہے۔ دو لائناں ہی دسن لگا، غدیر کیا ہے۔ دو لائناں دسیے جی۔ ایک شدت دھوپ میں تھی، دوسری اعلان میں۔ ہن کشمیر ہے نا، ملتان ہووے تو دھپ دی شدت دا پتہ چلے۔ ہاں۔ لیکن یہ شدت ساڈے لئی نہیں، کسے ہور لئی ہے۔ میں ایک مقام دی لائن پڑھی، ایک بزرگ بیٹھے، بابا جعفر شاہ جی۔ ہائے، ایہی گل ایک بزرگ کیتی، انہاں فرمایا، اصل مسئلہ اعلان والا ہے۔ ایک شدت دھوپ میں تھی، دوسری اعلان میں۔ گل ودھ گئی ہے، دو طرح سے جل گئے کچھ لوگ ریگستان میں۔ آہا۔ برابر۔ ایک گل اور کراں۔ سن کے اعلان ولایت سر میدان غدیر، لوگ کچھ ایسے جلے اب بھی دھواں باقی ہے۔ مرحبا جی، مرحبا جی۔ جیو پے، مالک سلامت رکھن۔ بھائیاں دا حکم ہے، حکم دی تعمیل وچ ایک کلام بھی پڑھن لگے۔ اجازت ہے، سناویے جی۔ حشر کو خدا نے ولائے علی کا جو مسئلہ اٹھایا تو پھر کیا کرو گے؟ زندگیاں، زندگیاں۔ جیوو، جیوو، زندگیاں دراز ہوون۔ حشر کو خدا نے ولائے علی کا جو مسئلہ اٹھایا تو پھر کیا کرو گے؟ اسی جرم نے جو اگر تم کو بھائی جہنم پہنچایا تو پھر جیوو، زندگیاں جی، زندگیاں دراز ہوون، مالک سلامت رکھن، زندگیاں ہوون۔ اچھا جی، پھر پڑھ دینا، حشر کو خدا نے ولائے علی کا جو مسئلہ اٹھایا تو پھر کیا کرو گے؟ زندگیاں۔ اپنی ذاکری تے ناز نہیں، کیوں جو اے جھکن دی جگہ ہے۔ ٹھیک ہے جی، اے ناز کرن دی جگہ ہی نہیں۔ مینوں اس ذکر دی طاقت اور پاور تے ناز ہے۔ میں شعر پڑھن لگا، جتنے عزادار جتھے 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 بیٹھے نے، ہر بندے دے دل وچوں علی علی نکلسی۔ ٹھیک ہے جی، اور جڑا شعر پڑھن لگا ہے، 14 قصیدیاں دے برابر ہے۔ ہاں، کوئی تشریح نہیں کر رہا، کائنات دی قیمت دا شعر تہاڈے حوالے کر رہا۔ لکھا ہو کسی در، اچھا، پہ نام علی گر، تو نفرت سے کہتے ہو شیعوں کا گھر ہے۔ یہی نام تم کو جو جنت کے در پر لکھا نظر آیا تو پھر کیا کرو؟ سارے دھرتی ہلاؤ، اچا نعرہ حیدری۔ جیو پہ۔ زندگی اندر راز ہو۔ جیندا زمانہ محتاج ہائی، اوندیاں دھیاں رل گئیاں۔ جنہاں بیبیاں دا جنازہ وی حجرے توں باہر نہ آیا۔ انہاں نوں ظالماں جنگلاں اچ ہی ماریا۔ بازاراں اچ ہی ماریا۔ اے موعظہ ہے نا میری سائیڈ دا۔ ایک لمحہ پہلے ماحول کچھ ہور آہی۔ اکو جملہ آکھیا، ہائے دی صدا بلند ہو گئی۔ عزادارو، ہک مقتل کربلا ہے۔ تہاڈی بے وس ہائے نکلسی، دوسری مقتل شام ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہائے قبول ہوئے، گریہ قبول ہوئے۔ چلو تھوڑی وضاحت کر دیواں۔ جڑی مقتل کربلا ہے، مقتل ہے علی بادشاہ دے پتراں دی۔ ہائے، ہائے قبول ہوئے، شام مقتل علی بادشاہ دیاں دھیاں دی۔ مگر ایک فرق وی ہے، شالا میں سمجھا لواں، عزادار برداشت کر لون۔ پتہ نہیں کیڑا بندہ ہائے کریسی، کیڑا بندہ ماتم کریسی۔ عزادارو، جڑی مقتل کربلا ہے، ظالماں علی بادشاہ دے پتراں دے ہتھ کپ کے ماریا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تہاڈے مذہب وچ ماتم جائز ہے، جڑی مقتل شام ہے، انہاں علی دیاں دھیاں دے ہتھ بنھ کے مکے۔ یا سید، یا سید، ماتم قبول ہوئے، گریہ قبول ہوئے بھائی۔ بہت سوہنی تیاری کیتی نے ماتم دی۔ ایک جملہ ہور آدھاں، ایک جملہ ہور آدھاں، ہو سکدے تہاڈی تے میری عبادت وچ اضافہ ہو جاوے۔ میں کہ کربلا وچ علی بادشاہ دے پتراں دے ہتھ کپ کے ماریا۔ انہاں شام وچ علی دیاں دھیاں دے ہتھ بنھ کے ماریا۔ تساں ماتم کرو نہ کرو، گل بڑی دکھی ہے۔ انہاں ظالماں علی بادشاہ دے پتراں نو ہک شہر وچ ماریا۔ او تہاڈے مذہب وچ ماتم جائز ہے، انہاں علی دیاں دھیاں نو 36 شہراں دے ہر چوک، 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 چوک۔ یا سیدہ، یا سیدہ۔ سوہنی مکان دتی نے۔ اتھے آ گئیاں علی دیاں دھیاں، جتھے آون دے لائق نہ ہن۔ اک دا اک جملہ مکان دا۔ میں سوچیندا کھڑا، میں پڑھنا ہے شام دا بازار۔ میں سوچیندا کھڑا، میں کیفیت کیویں سمجھاواں۔ بانی مجلس سیدن، میں تو امتی ذاکر ہاں۔ اور جعفر شاہ جی ایک واقعہ سنا دینا، انشاءاللہ اسے واقعے چ میں کیفیت سمجھا لواں۔ ایک واقعہ ہوئے بھائی جان، اسلام آباد، ایک جج کرسی تے بیٹھے ہن۔ عدالت وچ ایک سپاہی آندا ہے پکار کرن آلا۔ میں کیفیت سمجھاون لگا، پکار کرن آلا نال کھڑا ہے۔ میرے کروڑاں سلام اس سید تے، سید کرسی تے بیٹھا ہے، پکار کرن آلا نال کھڑا ہے۔ اچانک پکار کرن آلے پکار کیتی ہے، زینب حاضر ہو۔ اے کیفیت سمجھاونا چاہنا۔ تساں سن کے رو پئے ہو۔ انجا دی پکار مکی نائی، سید تو کرسی چھٹ گئی ہے۔ رو کے آدھے، اج میرے کولوں کوئی فیصلہ نہ ہوسی۔ یا سیدہ، یا سیدہ۔ اور اس واقعے دے بابا جی میسج چلے ہن۔ جداں میرے کول سیدہ میسج پہنچے، میں بھکر دے علاقے چ ہم۔ پڑھ کے میری اکھیں وس پئیاں ہن، میں رو کے ایہو کچھ آکھیا ہے، قسمت علی دیاں دھیاں دی۔ یا سیدہ۔ قاتل انعام تو رسدے رہن۔ مقتول دیاں دھیاں تے بھیناں چپ کر کے ڈیدھیاں رہیاں۔ پہلا وین بڑا دکھی پڑھن لگا۔ ایک ظالم نو انعام ملے ہے۔ اے زمین تے سٹ کے تخت آلے کمینے نو آدھا ہے، میرا کم وڈا ہے، انعام تھوڑا ہے۔ تخت آلا کمینہ آدھے، دسا تاں سہی تیں کیڑا کم کیتا ہے؟ اس کمینے ایہو جہا جواب دتا ہے، اساں قبر اچ ہی روونا ہے۔ کمینہ آدھے، شاگرد عباس دا، آ میں لہرو، آ سارا زور شباب دا لا کے، آ میں تولیا وزن، آ علی اکبر دا، بہوں اوکھا سانگ تے چا کے۔ آواز کھلواؤ۔ جی۔ جی بابا۔ جی بابا۔ جی۔ ہتھ نہ بنو، نوکراں، نوکراں، بھائی جان آواز کھولنا۔ میں وین سنا لواں، شالا عزادار برداشت کر لو۔ کمینہ آدھے، شاگرد عباس دا، آ میں لہرو، آ سارا زور شباب دا لا کے، آ میں تولیا وزن، آ علی اکبر دا، آ بہوں اوکھا سا۔ لفظ اوکھا ہے۔ او شبیر نو مارنا سوکھا، پچھ شمر تو قصاب چوا کے۔ او کنگ پتر بتول دا، آ مک گیا اکبر دی لا۔ کرو ماتم، تہاڈے مذہب وچ ماتم۔ جی۔ جوان برداشت نہ کرے۔ ہتھ نہ بنھو۔ تساں بزرگ ہو، تہاڈی چٹی داڑھی ہے، اے جوان برداشت نہ کریسن۔ اگر حکم کر رہے ہو، اے سارے ہی اکبر دے ماتمی بیٹھے نے۔ جیہڑے اکبر دے ماتمی خون دا پرسہ دیندے، ایک واری ہتھ بلند کرائے۔ یا سیدا، میں آپ بھی پرسہ دینا، میں تہاڈے ہتھاں دی زیارت کر لئی۔ اے اکبر دے ماتمی، دیو اجازت، جویں روایت ہے اوویں پڑھ دیواں۔ بول کے دسو، بزرگ بھی دسو، پڑھ دیواں؟ ول ناراض ہوئے آئے، اکبر دا قاتل ہس ہس کے او کھڑا دیندے قتال دا حال۔ او میں یوسف لاہیا سیداں دا، جیندی عمر 18۔ پڑھاں؟ کرے سو ماتم، پھر کرو، سر دے ماتم دا پرسہ دیو۔ او میں یوسف لاہیا سیداں دا، او میں یوسف لاہیا سیداں دا، جیندی عمر 18، جنہاں ماتم، او میں جان کے برچھی بھن چاڑھے، ہاں دل وچ ہور خیال، او جداں پترا پیو، او آسی لاش اتے مار ویسی پترا۔ پڑھدا؟ بھائی جان، آواز کیوں دے؟ پڑھدا؟ زندگی دا کوئی پتہ نہیں۔ پڑھاں؟ بانی مجلس سید ہو، دیو اجازت، پڑھاں؟ پھر برداشت کرائے، اپنے جذبات تے کنٹرول رکھائے۔ اوکھی منزل تے آ گیا، اس ظالم نو انعام ملے۔ اور او کمینہ گود ہے، جیندے ظلم دے نال میری سین نو پاسے دے درد بھل گئے۔ یا سیدا، یا سیدا، تخت آلے کمینے نو انعام دتا ہے۔ اے زمین تے سٹ کے آہدے، میرا کم وڈا ہے، انعام تھوڑا ہے۔ تخت آلا کمینہ آہدے، دسا تے سہی، تیں کیڑا کم کیتا ہے؟ اس کمینے ایہو جہا جواب دتا ہے، ساڈے ماتم کرن واسطے کافی ہے۔ اے کمینہ آہدے، پہلے زخمی کر دے، اے میں جانوں رکھیا، وت زلفاں وچ۔